اڳيون پويون ٿيندو پئي آيو. غار ۾ به پنهنجي سر کي اول پيش ڪيائين معنيٰ منهنجي جان فدا آهي مديني واري سائين تان. ڳالهه سمجهو؟ پوء بعد ۾ منهنجا سهڻا حبيب آيا. ڀلا ان غار ۾ آيا ڇا جي لاء؟ غار ۾ آيا ڇو؟ ڪي چون ٿا ته محبوب دشمن تلاش ۾ هيا، دشمن تعاقب ۾ هيا، متان ڪو دشمن ايذاء پهچائي ها، حضور جن غار ۾ ٽي ڏينهن پناهه وٺي رهيا هيا. پر منهنجو وجدان ۽ منهنجو ذوق چوي ٿو ته اهو تصور ئي دل گواهي گوارا نٿي ڪري. ڇا محبوب سهڻا ڪنهن ڪافر ڪنهن دشمن کان لڪا هيا وڃي؟ اڙي ڪافر ته حضور جي گهر کي گهيرو ڪيون بيٺا ها، تلوار تلوار ۾ ملايون بيٺا هيا، محبوب انهن جي وچون نڪتا يا ڪونه نڪتا؟ ها انهن دشمنن جي وچون منهنجا محبوب نڪتا يا نه نڪتا؟ ها ڀلا رستي ۾ هيا سراقه بن مالڪ آيو يا نه آيو؟ سراقه پويون آيو حبيبن ڪريمن کي تڪليف پهچائڻ جي ارادي سان محبوبن رڳي ڏٺو ته سراقه جو گهوڙو پنهنجي سنبن سوڌو ان زمين ۾ پٿريلي زمين ۾ دٻجي ويو. ها دشمن جي ڳالهه هجي ته منهنجا محبوب سهڻا ته دشمنن جي وچون نڪري آيا. جي تعاقب وارا دشمن آيا ته مديني وارا سائين رڳي نگاهه ٿا ڪن ته ان جو گهوڙو به پٿريلي زمين ۾ دٻجي ٿو وڃي، پاڻ به زمين ۾ اندر ان کي زمين ڳرڪائي ٿي وڃي پئي. ڳالهه ڇا هئي؟ غار ۾ اچڻ جو مقصد ڪهڙو هو؟ ٽي ڏينهن رهڻ جو مقصد ڪهڙو هيو؟ مقصد اهو هيو جيڪو منهنجي محترم سائين مولانا محمد امين توهان سان بيان ڪيو. ها ٻڌو نه؟ مقصد ڇا هيو غار ۾ اچڻ جو؟ هي نقشبندي سلسلو جيڪو حضرت سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه کان جاري ٿيڻو هو، قيامت تائين فيض صديقي جاري ٿيڻو هيو ۽ محبوبن جي پردي فرمائڻ کان بعد ۾ جيڪي چار وڏا فتنا ٿيڻ وارا هيا، فتنه ارتداد هيو، ماڻهو مرتد ٿي وڃڻا هيا ۽ نبوت ڪوڙي نبوت جا دعويدار پيدا ٿيڻا هيا. حضرت عمر جهڙا جري بهادر به گهٻرائجي ويا. اهڙي ٽيم ۾ ابوبڪر کان خدمت وٺڻي هئي. ها ابوبڪر کي پنهنجو مسئلو امامت جو پيش ڪرڻو هيو. ابوبڪر کي خليفه بلا فصل بنائڻو هيو. ابوبڪر کي پنهنجو جانشين اول بنائڻو هيو. ابوبڪر جي سيني ۾ پنهنجا اسرار پلٽڻا هيا. ان جي لاء ابوبڪر کي ضرورت هئي مديني واري سائين جي خصوصي توجه ۽ صحبت جي. ها خصوصي توجه قرب نبوت قرب مرشد مرشد جي ويجهڙائي پنهنجي آقا پنهنجي رهبر پنهنجي امام پنهنجي قائد پنهنجي فيض ڏيڻ واري جي قربت جي ضرورت هئي پو مديني واري سائين ابو بڪر کي حضرت علي کي پنهنجي بستري تي سمهاري آيا. ٻين کي عمر کي چيون تون اڳ ۾ هل هجرت ڪري. ٻين صحابه کي اڳي هجرت ڪرايائون. ڪنهن کي پوء اچڻ جو حڪم ڏنائون پر پاڻ سان گڏ صرف ابوبڪر صديق کي کنيائون. ۽ جيڏي مهل ٽي ڏينهن غار ثور ۾ رهيا ته سچ ته ٻڌايو هيڏي ٿورو نگاهه ڪيو ٽي ڏينهن جنهن محبوب جي مکڙي جي لاء دنيا تڙپي ٿي. ها.